اتي اوهان کي ٻڌايون ته شهدادڪوٽ ۾ پاڻي جي کوٽ خلاف آبادگار روڊن تي نڪري آيا، ڌرڻو هنيو ويو آهي. سوين آبادگارن جو ڪوٽو موٽو چوڪ تي ڌرڻو، ٽريفڪ معطل ٿي وئي آهي، گاڏين جون قطارون لڳي ويون آهن، پاڻي نه هجڻ سبب ٻج سڙي رهيا آهن ۽ ڍور اڃ وگهي مري رهيا آهن، آبادگارن جو اهو چوڻ آهي پاڻي فراهم ڪري پريشاني ختم ڪئي وڃي، آبادگارن اهڙو مطالبو ڪيو آهي، شهدادڪوٽ ۾ پاڻي جي کوٽ خلاف آبادگار روڊن تي نڪري آيا آهن، ڌرڻو به هنيو آهي، سوين آبادگارن جو ڪوٺو موٽو چوڪ تي ڌرڻو، ٽريفڪ معطل ٿي وئي آهي، گاڏين جون قطارون لڳي ويون آهن، آبادگارن جو چوڻ آهي ته پاڻي نه هجڻ سبب ٻج سڙي رهيا آهن ۽ ڍور اڃ وگهي مري رهيا آهن، آبادگارن جو مطالبو آهي ته پاڻي فراهم ڪري پريشاني ختم ڪئي وڃي. اهم خبر آهي شهدادڪوٽ ۾ پاڻي جي کوٽ خلاف آبادگارن ڌرڻو هنيو آهي، سوين آبادگارن ڪوٺو موٽو چوڪ تي ڌرڻو هنيو آهي، ٽريفڪ معطل ٿي وئي آهي، گاڏين جون قطارون لڳي ويون آهن، پاڻي نه هجڻ سبب ٻج سڙي رهيا آهن ۽ ڍور اڃ وگهي مري رهيا آهن، آبادگارن مطالبو ڪيو آهي ته پاڻي فراهم ڪري پريشاني ختم ڪئي وڃي. شهدادڪوٽ ۾ پاڻي جي کوٽ خلاف آبادگار رستن تي نڪري آيا آهن، جڏهن ته ڌرڻو هنيو آهي، سوين آبادگارن ڪوٺو موٽو چوڪ تي ڌرڻو هنيو آهي.